السلام علیکم میرے پیارے دوستو، ناظرین، پہلے تہاکوں میں اے تھوڑا جیہا سین چیک کروا ݙیواں، بہترین باغات اور علاقہ ݙسیندا ولاں کہ کتھاں ڄلدے پئے ہیں۔ اے چیک کر گھنو یار دوستو، اے گھنو، اے ݙیکھو۔ اے سامݨے نبو ہن، کیا ہے عمر بھائی؟ اے سئیں، نبو، نبو دا باغ ہے دوستو۔ باغ ہے سئیں، امب دا باغ ہے۔ ہاں۔ امب نال ہن۔ نبو نال ہن۔ نبو نال، کھوئے، کھجیاں موجود ہن۔ جی، جی، بالکل۔ پیارا مناظر، صبح دا، اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑا سری موجود ہے۔ ہاں۔ سری پروں زبردست۔ اچھا یار، اے سارے پروں امب ہن وے۔ جی ہاں۔ اے نبو، او ہن، نبو ہن میری ڳل دا، اے پروں امب ہن وے سارے۔ اچھا دوستو، اڄ دا سفر، اڄ دا میرا ولاگ، برکت کا سفر فیس بک پیج اور برکت کا سفر یوٹیوب واسطے مکوڑے والا چوک، پیر فتح شاہ روڈ، مکوڑے والا چوک۔ ہݨ پتہ ناں اوندا چینج کیتے نے، پہلے تے ایویں ہائی۔ اور ایں علاقے دا تہاکوں وزٹ کرویندے پئے ہیں۔ امید کرینداں اڄ دی میری ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ انشاءاللہ میرے پیارے احباب و دوست سارے انجوائے کریسن۔ سوری، پیر فتح شاہ روڈ، اوندے پروں ہے مکوڑے والا چوک، اوندے مناظر تہاکوں میں اپݨے پیارے دوستیں کوں ݙکھینداں چل کے۔ سامݨے ہک بلڈنگ ݙیکھسو، سامݨے ہک بلڈنگ ݙیکھسو، اوندے نال ماشاءاللہ روڈ کنارے خوبصورت درخت اور اوندے تلے ماشاءاللہ اچھے اچھے جانور منجھیں دے۔ دوستو، تہاکوں پتہ ہے، بڑی دور ونڄ کے میں سفر کرینداں، ہر علاقے دی ویڈیو بݨینداں۔ میں اے چاہنداں کہ میں اپݨے علاقے وسیب کوں پروموٹ کراں۔ نال دے نال دوستو، تساں تعاون کریسو، تہاݙا تعاون ایہو ہے، کمنٹ کریسو، ݙسیسو، لائک کریسو، فالو کریسو۔ اے سامݨے ݙیہدے ڄلسو دوستو، مناظر دلکش اور خوبصورت مناظر۔ اڳوں ہک نہر آسی، او تہاکوں ݙکھینداں۔ میرے پیارے دوست احباب، جیڑھے وی بھرا دور دراز کنے ویڈیو ݙیہدے پئن یا کہیں شہر کولوں، میکوں کمنٹ ݙسیسو کہ برکت بھائی، اساں تہاݙے ویڈیو کتھوں کنے ݙیہدے رہندوں، کیڑھے علاقے کنے، کیڑھے قوم نال تعلق رکھدے ہیں، تاکہ دلی خوشی تھیندی ہے میکوں۔ سعودی عرب، دبئی اور باقی کنٹری which میرے پیارے ویر اگر کوئی ݙیہدے پئن ویڈیو، کمنٹ وچ میکوں ݙسیسو کہ میکوں پتہ لڳے میرے ویڈیو کتھوں پہنچدی پئی ہے۔ اے نہر کنارے اور اے نہر دے دلکش مناظر۔ عمر بھائی، سامݨے پیر فتح شاہ نہیں، او سامݨے، سامݨے دوستو پیر فتح شاہ ہے وے۔ اے روڈ ہے وے پیر فتح شاہ والا۔ اے سامݨے۔ دوستو، اے علاقہ، اے وسیب، سرسبز علاقہ، اے ݙیکھسو نہر کنارے اور خوبصورت مناظر، اے چیک کریسو۔ اے سائیڈ تے ݙیکھو سارا کماند ہے دوستو۔ انشاءاللہ العزیز برکت کا سفر پیج تے تہاکوں بہترین ویڈیو ملسن۔ اور انشاءاللہ فی الحال تہاکوں حالی میں علاقہ ودا ݙکھینداں، پچھے پورا پاکستان ݙکھینداں اپݨے پیارے دوستیں کوں۔ حالی میں اپݨے وسیب وچ علاقے وچ وداں، تاکہ میں اپݨے علاقے کوں پروموٹ کرݨے، اپݨے خوبصورت علاقے دے مناظر ݙکھاوݨے اور دلکش نظارے ݙکھاوݨے۔ عمر بھائی، او منجھی نہیں نہر پیا، او ݙیکھاں کتنی ہن؟ ٻہوں سارے۔ 10 ہن۔ کمنٹ سیکشن نے ݙسیسو دوستو، میرا بھرا اے سفر کیتے نے اور وزٹ کیتے نے، یا ایں رستے وچوں کیڑھا کیڑھا میرا دوست گزرے۔ سامݨے ݙیکھو، اے پل ہی وے جتھوں بندے گزردن۔ اے مناظر چیک کریسو۔ السلام۔ اے مناظر چیک کریسو۔ عمر بھائی، اے روڈ کتھاں ویسی، سدھا جیویں اساں ویندے پئے ہیں؟ اے روڈ سائیں۔ اے اگر ایݙے ونڄو تاں کوٹ چھوٹے میری ڳالھ تک نکل ویندے۔ اگر ایݙے نکلو تاں غازی گھاٹ توں، دریا توں نکل ویندے۔ سامݨے ݙیکھو مناظر۔ اے سائیڈ وی چیک کریسو دوستو، ماشاءاللہ کیݙا سرسبز علاقہ ہے، خوبصورت مناظر ہن، درخت، سرینہہ، ککر، کھجیاں، ماشاءاللہ۔ اے سائیڈ ولا چیک کریسو۔ غوث آباد 18 کلومیٹر، حیدروان 3 کلومیٹر۔ ماشاءاللہ، اچھی نسل دی ڳئوں کھڑی ہے جی۔ عمر کیویں؟ اے سامݨے چیک کریسو یار مناظر۔ میرے پیارے دوست احباب اپݨا گھر ٻیٹھے ہیں، اچھے مناظر ݙیکھ گھندن ویڈیو برکت کا سفر پیج دے اتے۔ محنت کرن دوستو، تہاکوں پتہ ہے یار علاقے دے دنوں۔ کوئی بار خالی کائنی کہ مختلف علاقے دی میں اپݨے پیارے دوستاں کوں ویڈیو نہ ݙکھاواں۔ برکت کا سفر پیج دے اتے۔ انشاءاللہ ایں پیج نال جڑے رہسو یار، ایکوں فالو وی کرو، ایں ویڈیو کوں شیئر وی کرو۔ انشاءاللہ مزید تہاکوں بہترین اور سرسبز علاقے، دیہات دے مناظر تہاکوں ایں پیج تے ملسن۔ ایں پیج تے میں خبراں گھٹ ودھ لینداں دوستو، صرف وزٹ کرݨا علاقے دے، تاکہ میں اپݨے وسیب علاقے کوں پروموٹ کر سکاں۔ اے سامݨے جیویں کہ میں تہاکوں ݙسیا نا، مکوڑے والا چوک، میں کوئی، وعلیکم السلام، مکوڑے والا چوک یاد ہے، لیکن ایں چوک دا ناں اگر چینج کیتے نے، میکوں کوئی پتہ کائنی، کینے کیتا چینج، میکوں کوئی پتہ کائنی۔ فی الحال ساکوں ایہا ڳالھ یاد ہے، چوک مکوڑے والا ہے۔ اچھا دوستو، اے سدھا جیڑھا روڈ ویندے غوث آباد، ایݙے حیدروان ہوݙے ویندے، اور جیڑھا ان تے اے موٹر سائیکل ویندا پئے، ان تے روڈ کوٹ چھٹا ویندے، ایݙے غازی گھاٹ دریا تے۔ اے پل مکوڑے والا اے ہی وے۔ اے سامݨے نہر چلدی پئی ݙیکھسو، اور ول ایں سائیڈ تے نہر میں تقریباً۔ اے سامݨے چوک وے۔ اچھا، اتھاں ہک بندہ مچھی وچیندے وے، او مشہور ہے یار، مچھی کھاوݨ واسطے دور دراز کنوں لوک آندن۔ اے سامݨے اتھاں ہی کتھے ہوندا، اتھاں ہی پھٹا ہوندا سی، ہݨ پتہ کیݙے ڳئے، کیݙے ڳئے، کیݙے اڳوں تے وے۔ اچھا، اچھا۔ دوستو، اڄ دا میرا سفر تہاکوں کیویں لڳا ہوسی، اڄ دی میری ویڈیو برکت کا سفر پیج دے واسطے تہاکوں کیویں لڳی ہوسی، کمنٹ ݙسیسو۔ انشاءاللہ امید کرنا سارے میرے پیارے دوستیں کوں اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ دوستو، انشاءاللہ کل واسطے تہاکوں ہک ٻئی ویڈیو ملسی ٻئے روڈ دی۔ انجوائے کریسو انشاءاللہ۔ اے وے او مچھی والا، اتھاں آ ٻیٹھے، اݙو پاٹا ہے دکان اپݨی۔ دوستو، اجازت گھندے پئے، اللہ حافظ۔ کل واسطے اپݨے پیارے دوستاں کوں ہیں چینل دے اتے اور برکت کا سفر پیج دے اتے مزید بہترین اور اچھی ویڈیو ملسی انشاءاللہ۔ ایں میرے چینل کوں، فیس بک برکت پیج کوں لازمی فالو کریسو اور شیئر ہی دوستو کریسو۔ شکریہ، اللہ حافظ، thank you.